پسند دی شادی نہ تھیوݨ تے لڑکی نے گھر دے 27 بندیاں کوں زہر ݙے ݙتے۔ جی ہاں جناب، اے ہک حقیقت ہے، تساں سچ سݨدے پئے ہو۔ مظفر ڳڑھ دے علاقے وستی لاشاری اچ لڑکی دی شادی اوندی مرضی دے بغیر کیتی ڳئی ہے، اوندے کولوں پچھیا کینی ڳیا، جیڑھی وجہ توں لڑکی کوں غصہ آئے اور اوں اپݨے گھر دے 27 بندے کوں زہر ݙے ݙتا ہے۔ اور ایں زہر ݙیوݨ نال 13 بندے موقع تے فوت تھی ڳئن، اللہ تعالیٰ کوں پیارے تھی ڳئن اور 14 بندے اینجھے ٹائم ہسپتال زیر علاج ہن۔ دعا کریں کہ اللہ تعالیٰ انہاں 14 بندیاں کوں جلد صحت یاب کرے۔ بقایا دوستو، تہاݙے کولوں گزارش ہے، پورے پاکستان دی عوام کولوں گزارش ہے کہ جݙاں اپݨے ٻچیاں دی شادی کرو، انہیں دی رائے ضرور گھدی کرو، کیونکہ حالات اتنا تبدیل تھی ڳئن، پہلے والے حالات کائنی رہ ڳئے کہ تساں بیٹی دی شادی کریسو، خاموشی نال جتھاں کر ݙیسو، او تہاݙی عزت سمجھ کولوں چپ کر ویسی۔ ہݨ حالات ٻہوں زیادہ تبدیل تھی ڳئن۔ ہݨ اے لڑکی جذبات اچ آ کے نے بھئی میݙے کولوں میݙی مرضی نہیں نے پچھی، میݙی شادی مخالف کیتی نے، ایں وجہ کولوں گھر دے سارے بندیاں کوں زہر ݙے ݙتے۔ 13 بندے جیڑھے گھر اچ مر ونڄن، وفات پا ونڄن، او گھر تباہ تھیوݨ دے بغیر ٻیا کجھ کائنی ہوندا۔ انہیں دا پورا خاندان تباہ تھی ڳئے۔ کوشش کریسو تاکہ دوبارہ اینجھے واقعات پیش نہ آون۔ اپݨے دھیریں بھیݨیں دی شادی کرݨ کوں پہلے انہیں دی مرضی پچھ گھنو۔ اگر انہیں دی مرضی کوئی نہ ہو، تہاݙی مرضی تے رضامند ہوون، تاں ول تساں اپݨی مرضی دی شادی کروا ݙیو۔ اگر انہیں دی مرضی کہیں ٻی جاہ تے ہووے، تاں ول جتھاں او آکھن انہیں دی شادی اتھائیں کرواؤ۔ انہیں دی زندگی ہے، چاہے او جیڑھے طریقے نال گزارن، اوکھے ہوون، سوکھے ہوون، تہاݙا پچھݨ حق بݨدے۔ بقایا دوستو، ویڈیو کوں لائک کر چھوڑیسو، دوستیں نال شیئر کریسو۔ ملدے ہیں اڳلی ویڈیو تے انشاءاللہ۔ ساکوں اپݨے دعائیں اچ، اپݨے محبتیں یاد رکھیسو۔ اللہ حافظ، اپݨے خیال رکھے۔